الحمد لله الذي نزل الفرقان، والصلاة والسلام على سيد الإنس والجان. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكان أمرا مقضيا. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. واجب الاحترام ذی وقار سامعین کرام، بزرگو، بھائیو، دوستو، عزیز ساتھیو، اللہ رب العالمین نے وت ہک مرتبہ زندگی وچ چاچے محمد ایوب خان دے ڈیرے تے دین دیاں چند گلاں باتاں بیان کرن اور سنن واسطے اساں سارے احباب نوں مل بیٹھن دی توفیق نصیب فرمائی ہے، الحمدللہ۔ جیرھے جیرھے علماء کرام تہاݙے سامݨے قرآن و سنت دے جواہر پارے پیش فرما ڳئن، میں دعا گو ہاں کہ اللہ کریم انہاں دے علم وچ، عمل وچ، حسن بیان وچ مزید برکتاں اور ترقیاں نصیب فرماوے۔ میں اللہ کریم دی لاریب کتاب وچوں ہک قصہ احباب دی خدمت وچ پیش کرݨا ہے، لیکن اللہ کریم نے قرآن پاک وچ جیرھے قصے بیان فرمائن، انہاں قصاں دا مقصد وی اللہ کریم نے خود ݙسا چھوڑا ہے۔ فرمایا، لقد کان فی قصصہم عبرۃ لأولی الالباب، قصے قرآن پاک اچ جیڑھے بیان تھین، انہاں دا مقصد کوئی کناں دا چسکا نہیں۔ قرآن پاک اچ اللہ نے جیڑھے قصے ذکر کیتن، انہاں دا مقصد کوئی ٹائم پاس کرݨا نہیں۔ اللہ فرمایا، مینوں قسم ہے اپݨے اللہ ہووݨ دی، انہاں قصاں دے اندر میں اللہ نے عقل مند لوگاں واسطے بہت بڑا سبق رکھا ہے۔ او سبق سݨاوݨن، ایں قصے چوں سبق کیڑھن۔ تے اس قصے دا انتخاب میں تاں کیتا ہے بھئی کجھ مسائل میں اپݨیاں ماواں بھیݨاں واسطے عرض کرݨا چاہنداں۔ مرد حضرات تاں اکثر بیانات دے اندر تشریف گھن آندے ہو، دین دیاں ڳلاں باتاں سݨدے ہو۔ ساݙیاں ماواں بھیݨاں نوں مسئلے سݨن دا موقع کݙہیں کݙہیں نصیب تھیندا ہے۔ انہاں واسطے وی اللہ دی توفیق نال چند مسائل بیان کرݨن۔ آؤ سݨو، او قصہ کیا ہے تے قصے دے اندر سبق کیا ہن۔ فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا۔ سورت دا ناں سورت مریم، 16واں پارہ تے آیت نمبر وی 16۔ رب العالمین فرمیندن، میݙے حبیب صلی اللہ علیہ وسلم، قرآن پاک وچ حضرت مریم دا ذکر خیر فرماؤ۔ اللہ کریم نے پورے قرآن پاک وچ سوائے حضرت مریم دے کہیں عورت دا نام نہیں چایا۔ الحمد شریف توں گھن کے والناس دی سین تک پورے قرآن پاک دی تلاوت کرو، کہیں عورت دا ناں تہانوں نہیں ملݨا۔ حضرت مریم دا ناں ہے قرآن پاک وچ، تے سورت دا ناں وی سورت مریم ہے۔ اگر کوئی بندہ سوال کرے، اللہ باقی کہیں عورت دا ناں کیوں نہیں چایا قرآن پاک وچ؟ حضرت مریم دا ناں کیوں ہے قرآن پاک وچ؟ او ایں سوال دا جواب فرمایا، وقالت النصاریٰ المسیح ابن اللہ۔ سورت دا ناں سورت التوبہ ہے۔ اے میݙے سامݨے آیت نمبر 3 کھلی ہوئی ہے۔ فرمایا، عیسائی آکھݨ لڳے، حضرت عیسیٰ علیہ السلام اللہ کریم دا بیٹا ہے، حالانکہ اللہ کریم بیٹے توں وی پاک ہے، بیٹے توں وی پاک ہے۔ نال آلی آیت وچ اللہ کریم نے فرمایا ہے، والمسیح ابن مریم، خبردار، خبردار عیسائیو، حضرت عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا نہیں، حضرت عیسیٰ علیہ السلام تاں بی بی مریم دا پتر ہے۔ عیسائیاں نوں مسئلہ سمجھاوݨ واسطے اللہ نے حضرت مریم دا ناں چایا قرآن پاک وچ۔ اگر عیسیٰ علیہ السلام دا ابا جان ہوندا، اللہ ابے دا ناں ذکر کریا قرآن پاک وچ۔ اللہ نے عیسیٰ علیہ السلام نوں بغیر ابے دے صرف اماں وچوں پیدا کیتا ہے۔ ساݙا ایمان ہے، اللہ کر سکدا ہے۔ تریجھا پارہ تے سورت دا ناں آل عمران۔ فرمایا، ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقہ من تراب ثم قال لہ کن فیکون۔ آیت نمبر 59، سورت آل عمران، تریجھا پارہ۔ یہودی آکھݨ لڳے، لڳے، حضرت مریم دا کردار ٹھیک نہیں، بغیر خاوند دے کیویں بیٹا پیدا تھی ڳیا سا؟ اللہ کریم نے جواب ݙتے قرآن پاک وچ، حضرت عیسیٰ علیہ السلام دی مثال آدم علیہ السلام والی ہے۔ میں اللہ عیسیٰ علیہ السلام نوں بݨایا ہے، جیندی اماں تاں ہے۔ میں اللہ تاں او قادر ذات ہاں، آدم علیہ السلام نوں پیدا کیتم، جیندا ابا ہی کوئی نہیں، اماں وی کوئی نہیں۔ تے جیکر میں اللہ بغیر ابے دے، بغیر اماں دے حضرت آدم علیہ السلام نوں پیدا کر سکدا، تاں صرف اماں وچوں حضرت عیسیٰ علیہ السلام نوں ہی پیدا کر سکدا۔ ہݨ مسئلے تے خیال، ساݙیاں ماواں بھیݨاں سݨن، جنہاں تک میری آواز پہنچدی پئی ہے۔ 40 نیکیاں ملسن اگر تساں دوست مریم دا ناں چیسو، جو قرآن دا لفظ ہے۔ قرآن پاک وچ کیڑھی بی بی the ناں ہے؟ مریم۔ اچا آکھو نا، ثواب دی نیت نال، اللہ راضی ہونے۔ قرآن دا لفظ ہے۔ قرآن وچ کیڑھی عورت دا ناں ہے؟ مریم۔ 40 نیکیاں ملݨیاں جو قرآن پاک دا لفظ ہے۔ قال النبي صلى الله عليه وسلم: من قرأ حرفا من كتاب الله فله به حسنة والحسنة بعشر أمثالها۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے، جیڑھا بندہ قرآن پاک دے ہک حرف دی تلاوت کرے چا، اللہ کریم 10 نیکیاں عطا کر چھوڑیندے۔ حضور صلی اللہ علیہ وسلم مثال وی نال بیان فرمائی اے، الف لام میم۔ اے پہلی پہلی آیت ہے سورۃ آل عمران دی۔ الف لام میم تے میں انگلی رکھی ہوئی ہے۔ الف لام میم، آپ نے فرمایا ہک حرف نہیں، الف الگ ہے، لام الگ ہے، میم الگ ہے۔ الف لام میم دی تلاوت کرݨ والے نوں اللہ 30 نیکیاں عطا کر چھوڑیندے۔ جزاک اللہ، جزاک اللہ، اکرمک اللہ۔ توجہ میݙو، ٹائم تھوڑا ہے، مسئلے ٻہوں سارے ہن۔ تساں جتنے دوست تشریف فرما ہو، تہاکوں مریم دا معنی سݨاواں۔ مریم دا معنی عابدۃ اللہ، اللہ دی عبادت کرݨ والی ہے۔ کیݙا سوہݨا معنی ہے۔ ٹی وی ڈرامے ݙیکھ کے اولاد دے ناں رکھیندے ہو، ایکٹراں دے ناں اتے اولاد دے ناں رکھیندے ہو۔ دوست فون کریندن، حضرت، اساں ٻچے دا اے ناں رکھے، ٻچی دا اے ناں رکھے۔ میں کہ عورتاں توں سݨا اس نے۔ ڈرامے ݙیہدیاں نا، بھئی فلاݨے ایکٹر والا ناں ہووے، بھاویں معنی اوندا غلط کیوں نہیں، شریعت دے خلاف کیوں نہیں۔ کیݙا سوہݨا معنی ہے مریم دا، عابدۃ اللہ، اللہ دیاں عبادتاں کرݨ والی۔ خیال کرے احباب، مریم دے چار حرف ہن، مریم آکھݨ والے بندے نوں اللہ 40 نیکیاں عطا کریندے۔ کیڑھی عورت دا ناں ہے قرآن وچ؟ ہور کہیں عورت دا ناں نہیں۔ کیوں؟ حضرت مریم دا اللہ نے ناں چایا عیسائیاں نوں مسئلہ سمجھاوݨ واسطے۔ عیسیٰ علیہ السلام حضرت مریم دا بیٹا ہی وے، میں اللہ بیٹے توں پاک ہاں۔ تے باقی پورے قرآن وچ کہیں عورت دا ناں کیوں نہیں؟ رب العالمین نے مسئلہ سمجھا چھوڑے۔ عورت دے جسم دا وی پردہ ہے، عورت دی آواز دا وی پردہ ہے، تے عورت دے ناں دا وی پردہ ہے۔ جتنے تک کوئی مجبوری نہ ہووے، عورت دے ناں دا پتہ وی غیر بندے نوں نہیں ہووݨا چاہیدا۔ ہݨ حالات کیا ہن؟ جیڑھیاں ووٹاں تے اٹھیاں کھلوتیاں تے بینر لکھے کھڑوتے ہن عورتاں دے ناں دے۔ ہائے ہائے۔ عورت دے جسم دا پردہ ہے، آواز دا پردہ ہے، ناں دا ہی پردہ ہے۔ میݙا بچپن ہئی، اس ویلے عورتاں دے شناختی کارڈ بݨدے ہن، اتے فوٹو نہیں ہوندا۔ پاسپورٹ بݨدے ہن، اتے فوٹو نہیں ہوندا۔ اڄ المیہ ہے سارے دور دا کہ عورتاں دے شناختی کارڈ تے پاسپورٹ بݨدے پئن، فوٹو لواوݨے پئے ڳئے۔ تے فوٹو چھکݨ واسطے دفتراں دے اندر غیر محرم بندہ ٻیٹھے۔ ساݙیاں ماواں بھیݨاں ونڄن تے غیر محرم بندہ انہاں the photo ٻیٹھا چھکیندے، پاسپورٹ واسطے تے شناختی کارڈ واسطے۔ ٹھیک آہدا ٻیٹھاں؟ افسوس ہے خدا دی قسم۔ میں ملکی سفر کرینداں، ایئرپورٹاں تے میں وینداں، اڳوں عورتاں ٻیٹھیاں ہن۔ اگر باقی دفتراں دے اندر تے بینکاں دے اندر تے ہوائی جہاز دے ایئرپورٹاں دے اتے اتھاں عورتاں ٻہہ کے کم کر سڳدی ہن، تاں کیا ساݙی ماواں بھیݨاں دے فوٹو چھکݨ واسطے شناختی کارڈ تے پاسپورٹ دی خاطر عورت نہیں ٻہہ سڳدی؟ المیہ خدا دی قسم ہے۔ شناختی کارڈ مجبوری ہے، پاسپورٹ مجبوری ہے، طلاق نامہ مجبوری ہے، نکاح نامہ مجبوری ہے۔ کوئی اسٹامپ لکھݨا پئے ڳیا زمین دا، عورت دے ناں دا مجبوری ہے۔ جتنے توݨی مجبوری نہ ہووے، عورت دے ناں دا پتہ وی پرائے بندے نوں نہیں ہووݨا چاہیدا۔ ہݨ حالات کے بݨ ڳئے؟ قال النبی صلی اللہ علیہ وسلم، رب کاسیات عاریات مائلات ممیلات۔ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے، ٻہوں ساریاں بیبیاں، ٻہوں ساریاں عورتاں کپڑے پا کے وی بے لباس نظر آسن۔ کیا مطلب ہے؟ اتنے تنگ کپڑے انہاں پاوݨے، پورا جسم وچوں نظر آوݨے۔ اتنے بریک کپڑے جسم تے پاوݨے، پورا جسم وچوں نظر آوݨے۔ اے کوئی معمولی جرم تاں نہیں، عورت واسطے تنگ کپڑے پاوݨا تے بریک کپڑے پاوݨا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، لا یجدن ریحہا وان ریحہا لیوجد من مسیرۃ کذا و کذا۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا ہے، باریک کپڑے پا کے، تنگ کپڑے پا کے اپݨے جسم دی نمائش کرݨ والیاں عورتاں 500 سال پروں آوݨ والی جنت دی خوشبو توں ہی محروم رہسن۔ کوئی سوچ نہیں ساݙیاں ماواں بھیݨاں کوں کہ اساں باریک کپڑے پائے ہوئے ہن تے تنگ کپڑے پائے ہوئے ہن۔ عورت دے جسم تے کپڑے باریک ہن، جسم وچوں نظر آندا پیا ہے، نماز پڑھے، نماز نہیں تھیندی۔ سر دے اتے دوپٹہ باریک ہے، چادر باریک ہے، سر دے وال نظر آندے پئے، نماز نہیں تھیوݨی۔ ہݨ میݙو ݙکھے، میں تہانوں مسئلہ سݨاواں، حیران ہو ونڄو۔ گھر گھر فساد ہے، گھر گھر جھڳڑے ہن۔ کݙاں وجہ سوچی ہے دوستاں؟ آپ صلی اللہ علیہ وسلم دی پہلی پہلی گھر والی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا عرض کیتی ہے، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم، جیڑھے ویلے تہاݙے کول جبرائیل فرشتہ آوے، مینوں ضرور ݙسݨا ہے۔ ٹھیک ہے۔ ہک ݙینہوار حبیب کبریا صلی اللہ علیہ وسلم فرمایا، حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا، جبرائیل فرشتہ میݙے کولوں آ ڳیا ای۔ ہݨ سانوں تاں جبرائیل نظر آندا نہیں، جبرائیل تاں آپ صلی اللہ علیہ وسلم نوں نظر آندا ہئی۔ یا اللہ نوں منظور ہووے آ تاں کوئی صحابی ݙیکھ گھنے آ تاں وکھری ڳل ہے۔ حضرت جبرائیل آ ڳیا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، جبرائیل آیا کھلوتے ہے۔ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا عرض کرݨ لڳی، حضرت، تساں میݙی جھولی دے اندر سر مبارک رکھ کے تے لیٹ پوو۔ حضور انور صلی اللہ علیہ وسلم نے سر مبارک حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا دی جھولی دے اندر چا رکھے تے آپ لیٹ پین۔ حضرت بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا نے اپݨے سر توں بوچھݨ لہا چھوڑے۔ بوچھݨ سݙیندے ہو، دوپٹہ سݙیندے ہو، کے سݙیندے ہو اپݨی ٻولی چ؟ بوچھݨ، چادر۔ مسئلہ سمجھݨا ہے۔ جس ویلے سر توں بوچھݨ لہایا ہے، سر دے وال نظر آوݨ لڳ ڳئے۔ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا پچھݨ لڳی، حضرت، سر توں میں چادر لہا چھوڑی ہے، بوچھݨ لہا چھوڑے، ہݨ تہانوں جبرائیل نظر آندا پیا ہے یا چلا ڳیا ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، جبریل تاں چلا ڳیا ہے، جبریل تاں غائب تھی ڳیا ہے۔ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا نے جلدی جلدی سر دے اُتے بوچھݨ چا رکھے، سر دے وال لکا چھوڑن۔ حضرت ہݨ ݙسو جبریل نظر آندا پیا کہ نہیں؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے، جبریل واپس ول آیا ہے۔ بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا آکھݨ لڳی، واقعی اللہ دا بھیڄا ہویا رحمت دا فرشتہ جبرائیل ہے۔ کیوں؟ جے عورت دے سر توں دوپٹہ تے بوچھݨ لہہ ونڄے، اتھاں رحمت دے فرشتے نہیں آندے ہوندے۔ میں سر توں بوچھݨ لہایا ہے، جبریل واپس چلا ڳیا ہے۔ بوچھݨ کیتا ہے تاں جبریل واپس ول آیا ہے۔ مسئلہ سمجھ آ ڳیا ہے۔ گھر دے اندر عورت دے سر توں بوچھݨ ہٹ ڳیا ہے، عورت دے سر دے اتوں چادر ہٹ ڳئی ہے، اتھاں گھر دے اندر رحمت دے فرشتے نہیں آوݨے۔ گھر دے اندر امن تے سکون کیویں راہسی؟ پرواہ ہی نہیں ماواں بھیݨاں نوں۔ آیا سݨو ہݨ۔ 18واں پارہ تے سورت دا ناں سورۃ النور۔ اے میݙے سامݨے رب العالمین دی لاریب کتاب۔ فرمایا، وليضربن بخمرهن على جيوبهن۔ اے پہلی سطر ہے۔ قرآن پاک ݙیکھݨا ہی ثواب ہے، اے حوالہ ہے۔ آیت نمبر 31۔ اے سمجھاوݨ لڳا، میں لکھا ہے۔ اللہ کریم فرمیندن، وليضربن بخمرهن على جيوبهن۔ مسلمان عورت نوں چاہیدے، مسلمان بی بی نوں چاہیدے، اپݨے ویڑھے دے اندر کم کار ودی کریندی ہووے، جھاڑو ݙیوݨے، ٻہاری ݙیوݨی پئے ڳئی ہے، برتن دھووݨے پئے ڳئے، ٻچیاں نوں نواوݨا پئے ڳیا ہے۔ اپݨے ویڑھے وچ وليضربن بخمرهن على جيوبهن، حالانکہ اپݨے گھر وچ ابا ہے، بھائی ہے، پتر ہے، خاوند ہے، جنہاں توں پردہ نہیں عورت دا شریعت وچ، اے تاں محرم بندے ہن۔ فرمایا، خیال کرے مسلمان بی بی، اپݨے ویڑھے تے اپݨی چار دیواری وچ جس ویلے کم کار کریندی ودی ہووے، اپݨی وݙی چادر على جيوبهن، اپݨے سینے دے اُتے کج کے رکھے، اپݨے گھر دے اندر محرم بندے دے سامݨے وی تیݙا سینہ کھلا ہویا نہیں ہووݨا چاہیدا۔ آئے سمجھ آئی اے؟ ہاں نہ ہی نہیں وے کریندے۔ تساں کیوں ناراض تھیندے پئے ہو؟ ساݙیاں ماواں بھیݨاں ناراض تھیوے نا انہاں مسئلہ تے، تساں کیوں خفا ٻیٹھے ہو؟ گریبان لکا ہویا ہووݨا چاہیدا ہے۔ اے ٻاہر دا مسئلہ ٻیٹھا بیان کریندا کہ گھر دا؟ چپ کر ٻیٹھے ہو۔ گھر دا۔ وليضربن بخمرهن على جيوبهن۔ اپݨے سینے دے گریبان نوں کج کے رکھے محرم بنداں دے سامݨے، جنہاں نال شریعت وچ نکاح حرام ہے، ابا ہے، خاوند ہے، پتر ہے، بھائی ہے۔ اپݨے گریبان تے سینے نوں وݙی چادر نال عورت گھر دے اندر کج کے رکھے۔ اے آیت ہے۔ اللہ فرمائے، گھر وچ کج کے رکھے۔ اے لو کرݨ ویندیاں تے انج چا کریندیاں۔ اے ہݨ ڳل تہاکوں سمجھ نہیں آئی۔ ہݨ میکوں طریقہ تاں پورا نہیں آندا، انجے میں کجھ نیڑے لڳ ڳیا ہاں۔ چپ کر ٻیٹھے ہو۔ ایویں کریندیاں۔ اکا مینوں طریقہ آندا نہیں، بہرحال کجھ میں کوشش تاں کیتی بھئی نیڑے لڳ ونڄاں۔ ہائے ہائے۔ ہݨ جس ویلے ٻاہر نکلسن، برقع کیتا ہویا ہے۔ اچھا، برقع کیتا ہویا ہے نا، تے منہ توں کپڑا اتارا ہویا نے، منہ تے کپڑا نہیں، باقی برقع ہے پیا۔ غیر مرد ودن بازار اچ، کم کار یہ وہ، تے جس ویلے ویکھن جو ابا سامݨے آ ڳئے، منہ چا لکایا۔ او جس توں لکاوݨا ہئی، اس توں لکایا نہیں۔ نہیں سمجھ آئی؟ اے ڳل نہیں سمجھ آئی؟ بازار اچ ودے نا، منہ توں کپڑا اترا ہویا، شاپنگ ودیاں کریندیاں نا۔ اچھا، تے اڳوں بھائی آ ڳئے تاں بھائی توں تاں پردہ ہئی کونا، جس توں کونی پردہ اس توں کریندیاں پئین، تے جس توں کرݨا ہئی۔ ڳلاں تاں سچیاں نا۔ تساں آکھسو استاداں کوں کون آن ݙسیندے؟ آپ آن ݙسیندے ہو۔ ہائے ہائے۔ تے ݙوجھا گھر دا مسئلہ عورت واسطے، فرمایا، ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن۔ ایہا آیت سورۃ النور دی 31 نمبر۔ اپݨے ویڑھے تے چار دیواری دے اندر ٹردے ویلے زور نال زمین تے قدم نہ رکھیں، متاں تیݙے پیر آلے زیور دی آواز گھر توں ٻاہر پرایا بندہ نہ سݨ گھنے۔ ہائے قرآن۔ ساݙیاں ماواں بھیݨاں دے سراں توں پردے تے بوچھݨے تے چادراں لہہ ڳئیاں۔ دعویٰ مسلمانی دے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نوں فرمایا ہے، صحابہ کرام دی جماعت گھن ونڄ تے بنی طے قبیلے آلے بت دی پوجا کریندن، ونڄ کے بت نوں ٹوٹے ٹوٹے کر آؤ۔ صحابہ کرام دی جماعت پہنچی ہے، بت دے ٹوٹے ٹوٹے کیتے نے۔ انہاں قبیلے دے لوکاں مزاحمت کیتی ہے، 200 بندے گرفتار کر کے صحابہ کرام مدینہ طیبہ دے اندر گھن کے آئن۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ویکھے، ہک نوجوان لڑکی ہے، تے سر دے اُتے بوچھݨا تے چادر نہیں، سر دے وال نظر آندے پئے نس۔ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے اپݨی شان دے مقام تے رتبے والی چادر صحابی نوں ݙے کے فرمایا ہے، ایں میݙی چادر نال ایں نوجوان ٻچی دا سر چا کڄ۔ صحابی حیران تھی ڳئے، ھذا رداؤک الطیب وانھا لمشرکۃ۔ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم، او تاں کافر دی دھی ہے، شرک کرݨ والے دی دھی ہے، تساں اپݨی پاک چادر ݙیندے پئے ہو سر کڄݨ واسطے۔ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم فرمایا، میݙی چادر نال اوندا سر کڄ۔ دھی دھی ہوندی ہے، توڑے کافر دی کیوں نہ ہووے۔ میں آمنہ دا لال صلی اللہ علیہ وسلم کہیں غیر مسلم کافر دی دھی دا وی سر بغیر بوچھݨ دے، چادر دے برداشت نہ کر سڳدا۔ جے آپ دی چادر نال سر کڄا ڳیا ہے، تڑپ اٹھی اے، آکھݨ لڳی، اللہ دے محبوب، حاتم طائی دی دھی آں۔ اچھا، او بڑا سخی مرد، بڑا سخی جوان، ہئی عیسائی، بڑا مہمان نواز، غریباں مسکیناں دا خیال رکھݨ والا۔ آکھݨ لڳی، اللہ دے محبوب، جیڑھا میݙا بھائی ہے عدی ابن حاتم، او اس معاملے دے اندر مینوں چھوڑ کے ملک شام والے پاسے نس ڳیا ہے۔ 200 قیدیاں دے نال میں گرفتار تھی کے آ ڳئی آں۔ میݙے تے رحم کرو، احسان کرو، مینوں آزاد کر چھوڑو۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، واقعی تیݙا ابا غریباں دا غمخوار ہئی، بیوہ تے مسکیناں دا خدمتگار ہئی۔ صحابہ کرام نوں فرمایا نے، اس نوں ونڄ کے اپݨے علاقے دے اندر چھوڑ آؤ۔ تیݙا ابا غیر مسلم تھی کے کمزوراں تے احسان کریندا ہئی، تے میں آمنہ دا لال سارے نبیاں دا امام ہو کے تیݙے تے احسان کیویں نہ کراں؟ چھوڑ آؤ اس نوں۔ صحابہ کرام دی جماعت نال ڳئی ہے، تے جیڑھے ویلے اوندے علاقے دے اندر پہنچے، بھائی واپس آ ڳیا ہس، چھت دے اُتے چڑھ کھلوتے، تیر کمان دے اندر پا کے تے چھک کے آکھݨ لڳے، میݙی بھیݨ، میݙے ویڑھے دے اندر قدم نہ رکھیں۔ آکھݨ لڳی، کیوں؟ سفانہ ایندا ناں ہئی۔ کیوں بھئی؟ اے تیݙی وراثت ہے تے میݙی نہیں، تیݙا حصہ ہے تے میݙا حصہ نہیں۔ میݙا وی تاں حق بݨدے ایں ویڑھے تے چار دیواری وچ۔ تیر کمان دے اندر پا کے آکھݨ لڳے، توں غیر محرم بندہ نال سفر کر کے آئیں، پتہ نہیں تیݙی عزت وی محفوظ رہی ہووݨی ہے کہ نہیں۔ بھیݨ تڑپ کے آکھݨ لڳی، تیر کمان چا سٹ، تلے چھت توں لہہ آ۔ مینوں عیسیٰ علیہ السلام دے رب دی قسم ہے، عیسائی مذہب رکھݨ والی ہئی، عیسیٰ علیہ السلام دے رب دی مینوں سونہہ ہے، میݙی عزت تیݙے ویڑھے دے اندر اتنی محفوظ نہیں جتنی میݙی عزت آمنہ دے لال دے صحابہ چ محفوظ رہی ہے۔ قربان ونڄاں۔ توں آکھیں عزت محفوظ رہی ہووݨی ہے کہ نہیں؟ رب عیسیٰ دی مینوں قسم ہے، سارے رستے دے اندر تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے نظراں چا کے ہی مینوں نہیں ویکھا۔ حیران ہو ڳیا۔ تلے اترے، حدیث پاک اچ آیا ہے، بھیݨ آکھݨ لڳی سا، ونڄ آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت اچ۔ عدی بن حاتم آئے، آئے تاں عیسائی ہئی۔ تے جس ویلے آپ دی محفل اچ ٻہہ کے آپ صلی اللہ علیہ وسلم دا کردار تے تعلیم ویکھیے، آمنہ دے لال دی زندگی دے انداز ویکھے، واپس ٹرݨ لڳے۔ حضرت ہݨ خالی نہیں مڑنا، خالی نہیں جاوݨا۔ آیا ہم تاں عیسائی ہم، مینوں کلمہ پڑھا کے اپݨا غلام بݨا چھوڑو۔ اسلام تاں کردار نال پھیلے۔ اساں اس محبوب صلی اللہ علیہ وسلم دے نام لیوا ہیں، وہ مشفق جو غیروں کو اپنا بنا لے، وہ قائد جو بھولوں کو رستہ بتا دے، محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی جیتا جو سر لینے آئے، یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھائے جاؤ اور جواہر لٹائے۔ خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ مسلمان ماواں بھیݨاں دے سر توں کپڑے اتر ڳئے۔ عورت دے جسم دا ہی پردہ ہے، آواز دا وی پردہ ہے تے ناں دا وی پردہ ہے۔ شریعت دا مسئلہ اے ہے، عورت نماز پڑھدی پئی ہے گھر وچ، فجر دی نماز ہے، میں مثال ݙیوݨ لڳا ہاں، تے اچی آواز نال نماز وچ قرآن دی تلاوت چا کیتس، الحمدللہ رب العالمین اچی آواز نال، قل ہو اللہ شریف اچی آواز نال، تے عورت دی نماز والی تلاوت دی آواز گھر توں ٻاہر کہیں پرائے بندے سݨ گھدی ہے، تاں عورت دی نماز ترٹ ڳئی ہے۔ حج یا عمرہ کرݨ ویندی پئی ہے، عورت اچی آواز نال آکھسی لبیک اللہم لبیک، تاں ثواب نہیں، گناہ ہے۔ عورت نے جھکی آواز نال آکھݨے لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد والنعمۃ لک والملک لا شریک لک۔ حج دا مہینہ آ ڳیا ہے، نویں دی فجر کول گھن کے 13ویں دی دیگر تک جس ویلے فرض نماز دا سلام پھرے، مرد نے اچی آواز نال آکھݨا ہوندا ہے، بھاویں جماعت دی نماز ہے یا کلی فرض نماز مرد پڑھدا پیا ہے، سلام پھیر کے آکھے اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ تے عورت جس ویلے فرض نماز دا سلام پھیرے، اس موقع تے اچی آواز نال اللہ اکبر آکھݨ دی اجازت نہیں۔ آہستہ آکھے۔ ہݨ انصاف تاں کرو چا۔ ݙیکھݨ، شریعت منݨ والے ساتھی اچا ݙسیسن۔ اچی آواز نال عورت نماز وچ قرآن پڑھ سڳدی ہے؟ ہاں نہ تاں کرو۔ اچی آواز نال لبیک آکھ سڳدی ہے؟ اچی آواز نال اللہ اکبر آکھ سڳدی ہے؟ گانے گاوے پئی، پورا محلہ سݨے پیا، اللہ دی لعنت وسے پئی، اے خیر ہے؟ ہائے ہائے۔ مسئلہ سݨو۔ آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ہک مائی آ ڳئی ہے، ام ساعدیہ رضی اللہ تعالیٰ عنہا۔ آکھݨ لڳی، اللہ دے محبوب، میں تہاݙے پچھوں مسجد نبوی وچ جماعت نال نماز پڑھݨا چاہندی ہاں۔ صف توں آخر تے کھلو ویساں۔ آپ صلی اللہ علیہ وسلم دے پچھوں نماز مسجد نبوی شریف وچ، جتھاں ہک نماز بندہ پڑھے 5000 نمازاں دا ثواب ہے، تے ݙوجھی روایت وچ ہک نماز بندہ پڑھے 50,000 نمازاں دا ثواب ہے، تے جماعت نال پڑھے 27 گنا زیادہ، 13.5 لکھ نمازاں دا ثواب ہے۔ وضو اپݨی رہائش آلی جاہ توں بندہ کر کے آوے، 50 گنا زیادہ نمازاں دا ثواب ہے۔ تے ول حضور صلی اللہ علیہ وسلم دے پچھوں نماز، آہا۔ عقیدہ ساݙے دل دے اندر اے ہے تے رکھݨا وی ہے۔ حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے نال دا امام نہ اللہ بݨائے، نہ قیامت توڑیں بݨاوݨا ہے۔ عقیدہ ساݙا اے ہے، آ گیا جس کا نہیں ہے کوئی ثانی وہ رسول، دین فطرت پر ہے جس کی حکمرانی وہ رسول، جس کا ہر تیور ہے حکم آسمانی وہ رسول، موت کو جس نے بنایا زندگانی وہ رسول، محفل سفاکی و وحشت کو برہم کر دیا، جس نے خون آشام تلواروں کو مرہم کر دیا۔ آپ دے پچھوں، آہا۔ حضور انور صلی اللہ علیہ وسلم فرمایا، بی بی ام ساعدیہ رضی اللہ تعالیٰ عنہا، جیڑھی نماز توں اپݨے گھر دے ویڑھے دے اندر پڑھسیں، صحن دے اندر نماز پڑھسیں، اللہ میݙے پچھوں نماز پڑھݨ نالوں تینوں گھر دے صحن ای نماز پڑھݨ دا زیادہ ثواب عطا کریسی۔ تے جیڑھی نماز توں اپݨے گھر دے برآمدے دے اندر پڑھسیں، اللہ کریم صحن دی نماز نالوں برآمدے دی نماز دا ثواب زیادہ عطا کریسی۔ تے اندر کونے دے اندر لک چھپ کے جیڑھی نماز پڑھسیں، اللہ صحن تے برآمدے نالوں زیادہ تینوں نماز دا ثواب عطا کریسی۔ مسئلہ سݨدے ٻیٹھے ہو؟ حج تے ویندن لوک، عمرے تے، گھر آلیاں عورتاں نال ہی چھکی ودن انہاں کوں مسجد نبوی شریف والے پاسے کہ جماعت نال تہاکوں نماز پڑھاوݨی ہے۔ عورت دی نماز تاں اپݨی رہائش گاہ اچ زیادہ افضل ہے۔ اے ڳل ہݨ تہاکوں سمجھ نہیں آئی۔ ٻڈھڑی ہے، ضعیف العمر ہے، ٹر نہیں سڳدی، ویل چیئر تے ٻلہا کے ونڄݨا، تیکوں مسجد نبوی گھن ونڄݨے، جماعت دی نماز پڑھاوݨی ہے۔ عورت دی نماز تاں رہائش گاہ اچ زیادہ افضل ہے۔ چپ کر ٻیٹھے ہو، میرے خیال ہے حیران تھئے ٻیٹھے ہو، بھئی اے کیڑھا مسئلہ ہے؟ سݨدے ٻیٹھے ہو؟ یا تاں آکھو چا مسئلے دا پتہ کو نہیں ہݨ لڳا ہے۔ ٹھیک ہے، اس وچ کیڑھا ہوئے اعتراض؟ انسان ہے، علم تاں ہویا سمندر۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ام ساعدیہ نوں اپݨے پچھے جماعت نال مسجد نبوی دے اندر نماز پڑھݨ دی اجازت نہیں ݙتی۔ عورت دی نماز اپݨے گھر دے اندر زیادہ افضل ہے۔ مسئلہ حل ہو ڳیا، اڳے چلاں۔ ہݨ ہاں نہ کون کریسی ساتھی؟ ݙیکھݨ حدیث پاک منݨ والے میکوں ݙسو، آپ نے بی بی ام ساعدیہ نوں میݙو ݙیکھ کے جواب ݙیوݨے اچا۔ آپ صلی اللہ علیہ وسلم ام ساعدیہ بی بی کوں اپݨے پچھوں مسجد نبوی چ آ کے جماعت نال نماز پڑھݨ دی اجازت ݙتی؟ تے عورت نوں قبرستان ونڄ کے قبر دی زیارت دی اجازت کیویں ہو سڳدی ہے؟ قال النبی صلی اللہ علیہ وسلم: لعن اللہ زائرات القبور۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، جیڑھیاں عورتاں قبراں دی زیارتاں تے ویندیاں، انہاں عورتاں تے اللہ کریم لعنت نازل کریندے۔ میں دوستاں نوں حدیث پاک سݨیندا ہوناں۔ حضور صلی اللہ علیہ وسلم نماز پڑھ کے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا دے گھر چلے ڳئے۔ حضرت فاطمہ گھر کوئی نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم انتظار پئے کریندن حضرت فاطمہ دا۔ لحظہ گزرے تے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا آندی پئی ہے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم: من این جئت؟ حدیث دے لفظ، بیٹی، کیڑھے پاسے ڳئی ہاویں؟ کتھاں ڳئی ہاویں؟ سبق روک چھوڑم۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، دو بدنصیب بندے اے جین، جیڑھے 500 سال دے سفر توں آوݨ والی جنت دی خوشبو توں ہی محروم رہسن۔ نمبر ہک، البخیل، جیڑھا بندہ اللہ دے ناں تے خرچ نہیں کریندا، اللہ دے ناں تے نہیں ݙیندا، اے بندہ وی جنت دی خوشبو توں محروم رہسی۔ تے نمبر 2، الدیوث۔ صحابہ پچھا، حضرت دیوث کون ہوندا ہے؟ آپ نے فرمایا، جس نوں اپݨی عزت تے غیرت نہیں آندی۔ میݙی دھی بھیݨ کیڑھے پاسے آندی پئی ہے، کیڑھے پاسے ویندی پئی ہے، میݙے گھر کون آندا پیا ہے، کون ویندا پیا ہے، جس نوں اپݨی عزت تے غیرت نہیں آندی، اے جیہے بندے جنت دی خوشبو توں ہی محروم رہوݨا ہے۔ سارے پنجاب دے حالات اے ہن۔ ہݨ تاں چلو نواں دور جدید آ ڳیا ہے، پہلے گھراں دیاں چار دیواریاں ہی کونی ہن۔ سݨدے ٻیٹھے ہو؟ میں کوئی غلط آہدا ٻیٹھاں؟ ہݨ تک سانوں پنجاب وچ مکان نظر آندے پئن، کمرے کھلوتن، مٹھو چار دیواری کونی۔ واہ بھائی واہ، جیندی مرضی آوے آندا پئے تے رستہ بݨائی کھڑوتے تے لنگھا ویندے۔ کیوں بھائی؟ اڄ مسئلے کوڑے تھی ڳئے ہن۔ اڄ مسئلے کوڑے تھی ڳئے ہن۔ اڄ تساں اکا راضی نہ تھیسو میݙے تے۔ مڈھو گھر دی چار دیواری کونی۔ واہ بھائی واہ۔ بیٹی کتھاں ڳئی ہاویں؟ کیڑھے پاسے ڳئی ہاویں؟ آپ صلی اللہ علیہ وسلم سوال کیتا۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا جواب ݙتے، ابا جی، نال میݙے گوانڈھ وچ، نال میݙے پڑوس وچ بندہ فوت تھی ڳیا ہئی۔ اوندے گھر وارثاں دے کول افسوس کرݨ واسطے ڳئی ہم، تعزیت تے تسلی واسطے ڳئی ہم۔ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا، بیٹی اے ݙسا، مرݨ والے بندے دی قبر دی زیارت تے تاں نویں ڳئی؟ اے اہل بیت دی سیرت اے۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا جواب ݙتے، نہیں ابا جی، میں مرݨ والے دی قبر دی زیارت تے کوئی نم ڳئی، میں تاں اوندے گھر وچ ڳئی ہم وارثاں دے کول افسوس کرݨ واسطے۔ مینوں آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک یاد ہے، لعن اللہ زائرات القبور والمتخذین علیہا المساجد والسرج۔ آپ نے فرمایا، اللہ دی لعنت ہے انہاں عورتاں تے جیڑھی قبراں دی زیارتاں تے ویندیاں نا، جیڑھے قبراں تے ݙیوے ونڄ ٻلیندن، انہاں تے وی اللہ دی لعنت ہے، جیڑھے قبراں تے سجدے ونڄ کریندن، انہاں تے وی اللہ لعنت نازل کریندے۔ میں کیویں قبر تے ونڄ سڳدی ہم؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، بیٹی، پہلے تے لعنت آلی ڳل سݨی ہوئی ہے، جیڑھیاں عورتاں قبراں دی زیارتاں تے ویندین، انہاں تے اللہ دی لعنت ہے۔ اڄ ݙوجھا فرمان میݙا سݨ گھن، جیکر توں حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا مرݨ والے دی قبر دی زیارت تے ڳئی ہوندی، لم ترہ رائحۃ الجنۃ، قبر دی زیارت کرݨ دی وجہ توں تینوں جنت دی خوشبو وی نصیب نہ ہووے ہا۔ ساݙیاں ماواں بھیݨاں دا کے بݨسی؟ قبراں تے ڈھیر لڳا پئے، عورتاں ہی جمن بس۔ ہائے ہائے، مہربانی کرو، ساݙیاں ماواں بھیݨاں نوں ونڄ کے مسئلہ سݨاؤ۔ عورت واسطے مسئلہ ہے، قبر دی زیارت تے ونڄے تاں اللہ دی لعنت نازل تھیندی ہے۔ کوئی فوت تھی ڳئی ہے، ابا ہے، بھرا ہے، عورت گھر ٻہہ کے اوندے واسطے بخشش دی دعا کرے۔ عورت دے جسم دا ہی پردہ ہے۔ اچھا، ناخن پالش والا مسئلہ یاد آیا۔ عورت نے ناخن پالش لئی ہوئی ہے، سارے نواں تے نہیں، بھاویں اپݨی 10 انگلیاں وچوں ہک انگلی دے ناخن دے اُتے ناخن پالش لئی ہس، باقی تاں باقی رہ ڳئے۔ ذرا جئی ناخن پالش لڳی ہوئی ہے، وضو کرے وضو نہیں تھیندا، غسل کرے غسل نہیں تھیندا۔ ناخن پالش لڳݨ دی وجہ توں ایندا جسم ناپاک ہے، جسم پلیت ہے۔ جیڑھے ویلے جسم پلیت ہے، قرآن نوں ہتھ نہیں لا سڳدی، قرآن پاک دی تلاوت نہیں کر سڳدی، نماز ادا نہیں کر سڳدی، بیت اللہ شریف دے سامݨے نہیں ونڄ سڳدی طواف واسطے، اللہ دے گھر دے اندر قدم نہیں رکھ سڳدی۔ ناخن پالش لڳی ہوئی ہے، فوت تھی ڳئی ہے، اینوں غسل ݙتا ڳیا ہے، غسل نہیں ہویا، ایندا جسم ناپاک ہے۔ اے میت ناپاک جسم والی ہے، ایندا جنازہ پڑھݨا وی جائز نہیں۔ اچا ݙسو، مسئلہ چھوٹے کہ وݙا؟ چپ کر ٻیٹھے ہو، اللہ راضی ہونے۔ ہݨ ساکوں حق نہیں بݨدا، سانوں فکر کرݨی چاہیدی اپݨی ماواں بھیݨاں دی۔ تے جیڑھے لوگ مستریاں دا کم کریندے ہو نا، موٹر سائیکلاں دا تے گݙیاں دا تے کاراں دا تے ٹرکاں دا، اوہی مسئلہ سݨ گھنو، ایہو مسئلہ ہی نے عورت آلا۔ موبلیل لڳا ہویا ہے، پینٹ دا بندہ کم کرݨ والا ہے، رنگ روپ دا، پینٹ لڳ ڳئی ہے، بندہ جتنے توڑی جسم توں پینٹ والے دھبے نہ لاہوے، غسل نہیں تھیندا، وضو نہیں تھیندا، ایں بندے دا جسم وی پاک نہیں۔ سݨدے ٻیٹھے ہو مسئلہ؟ ہاں۔ خالی مرداں واسطے، عورتاں واسطے مسئلے، مرداں واسطے نہیں۔ اساں دین سکھݨی، خدا دی قسم ہے، ہر شے سکھݨ the time ہے، دین سکھݨ دا کوئی ٹائم نہیں۔ مستری صاحب جیڑھے کپڑے کالے پئی کھڑوتے، داغ لڳے ہوئے ہن، سارا موبلیل تے تیل ویٹا ہوئے، بدبو آندی پئی ہے۔ اگر انہاں کپڑاں نال نماز پڑھے، نماز دا ثواب نہیں تھیندا۔ اڄ اکا تساں راضی کو نہ تھیسو۔ نہیں، نہیں، نہیں۔ اڄ کم ٻہوں کراڑا رکھم۔ ہولا رکھاں۔ واہ بھائی واہ۔ اڳلا نماز پڑھدا پئے، موبلیل والے کالے سیاہ کپڑے ہن، تے مسیت ڳیا کھڑوتے نماز پڑھدا پئے، اوندی نماز دا ثواب نہیں پیا ملدا، تے میں مسئلہ نہ ݙساں۔ واہ بھائی واہ۔ سورۃ الاعراف دے لفظ، فرمایا، خذوا زینتکم عند کل مسجد۔ ایویں مسئلہ کیتم قرآن اچ۔ آیت نمبر 31، سورۃ الاعراف تے 8واں پارہ۔ فرمایا، جس ویلے اللہ دے در تے سجدہ کرݨ واسطے آؤ، زیب و زینت کر کے آیا کرو۔ اے حوالہ ہے۔ کپڑے چنڳے ہوون، ستھرے ہوون، صاف ہوون۔ شریعت دا مسئلہ ہے، پیاز کھا کے، لہسن تے تھوم کھا کے مسجد دے اندر آوݨ دی اجازت نہیں، کیونکہ رحمت دے فرشتے بدبو توں دور تھی ویندے ہوندے نا۔ تے جنہاں میلے کپڑیاں وچوں موبلیل تے کالک لڳی ہوئی ہے، پسینے دی بدبو آندی پئی ہے، مسجد دے اندر بندہ آیا ہے، بدبو دی وجہ توں رحمت دے فرشتے مسجد وچوں نکل ڳئے۔ قرآن ہے، کھولی ٻیٹھا۔ سبق تے آؤ۔ عورت دے ناں دا ہی پردہ ہے، جسم دا ہی پردہ ہے، تے آواز دا ہی پردہ ہے۔ 22 سپارہ، سورت دا ناں سورۃ الاحزاب۔ رب العالمین فرمیندن، میݙے محبوب صلی اللہ علیہ وسلم دی گھر والیو، وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولیٰ، واقمن الصلاۃ وآتین الزکاۃ واطعن اللہ ورسولہ۔ پہلا صفحہ، آیت نمبر 33، 22ویں پارہ۔ میݙے محبوب صلی اللہ علیہ وسلم دی گھر والیو، اپݨے گھراں دے اندر رہی کرو۔ بغیر مجبوری دے گھر توں ٻاہر عورت نوں قدم رکھݨ دی اجازت نہیں۔ ہسپتال ونڄݨا پئے ڳیا ہے، مجبوری ہے۔ خوشی غمی تے ونڄݨا پئے ڳیا ہے، مجبوری ہے۔ موت فوت تے ونڄݨا پئے ڳیا ہے، مجبوری ہے۔ جتنے توڑی مجبوری نہ ہووے، عورت نوں گھر توں ٻاہر قدم رکھݨ دی اجازت نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے، جیڑھی عورت خاوند دی اجازت توں بغیر گھر توں ٻاہر نکلدی ہے، جتنے تک واپس ول کے نہ آوے گھر وچ، اللہ دے سارے فرشتے ایں مائی تے لعنتاں بھیجیندے رہندن۔ شریعت دا تاں مسئلہ ہے، مجبوری ہووے ٻاہر نکلے، تے جیڑھیاں بازاری شاپنگ ودیاں کریندین، انہاں دی کیڑھی مجبوری ہے؟ ہݨ چپ کر ٻیٹھے ہو۔ اصل تہاݙا گھدا ہویا سودا انہاں کوں پسند نہیں آندا۔ میں آپ گھناساں، توں وݙا سیاݨے۔ آپ گھلیندے، ماشاء اللہ۔ میکوں ݙا نہیں آندی، توں آپ کپڑا گھدی آ، جتی آپ پسند کیتی آ۔ اڄ مسئلے وݙے کوڑے ہن شریعت دے۔ ہائے، ہائے، ہائے۔ اچی آمین آکھے، اللہ عمل دی توفیق عطا کرے۔ آمین آکھو۔ واذکر فی الکتاب مریم۔ تے اے وی حوالہ 22 سپارے دے پہلے صفحے دا سݨائی ونڄاں۔ فرمایا، فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ آیت نمبر 32۔ دروازے تے کوئی پرایا بندہ آ ڳیا ہے، گھر دے اندر مرد کوئی نہیں، ابا نہیں، بھائی نہیں، بیٹا پتر نہیں، کم کار واسطے زمیناں تے ڳئے ہوئے ہن۔ ابے نال ملاقات کرݨ والا بندہ آ ڳیا ہے، بھائی نوں ملݨا چاہندا ہے، گھر دے اندر کوئی مرد نہیں۔ اللہ فرمیندے، مسلمان بی بی، دروازے تے آوݨ والے پرائے بندے نال نرم نرم لہجے نال ڳل نہ کریں، سخت لہجے نال ڳل کریں۔ اللہ کیوں؟ فرمایا، فیطمع الذی فی قلبہ مرض، متاں دروازے تے آوݨ والے پرائے بندے نال تیں مٹھے مٹھے لہجے چ ڳل کیتی، اوندے دل وچ برا خیال پیدا نہ ہو ونڄے۔ اللہ، کیویں ڳل کراں؟ آکھے، قلن قولا معروفا۔ شریعت دے مطابق مختصر جواب ݙے، سخت لہجے وچ لمبی ڳل وی نہ کریں۔ متاں ݙیکھݨ آلے نال آلے پڑوسیاں نوں شک پئے ونڄے، اے پرایا بندہ اتنی دیر دا کیوں دروازے تے کھلوتا ہے؟ سخت لہجے چ، بھائی، ابا کونی ٻیٹھا، گھر چلا ونڄ ہݨ۔ پتر گھر کوئی نہیں، ہݨ چلا ونڄ، فلانے ٹائم او آسی چکر لاویں، دروازے تے نہیں کھلووݨا۔ سخت لہجے چ۔ ساݙیاں گھر آلیاں آہدین، بھرا توں لنگھ آ، میں تیکوں لسی بݨا ݙیندی ہاں۔ بھرا لنگھ آ توں، اچھا خیر، اوہی آ ویندے چلھے تے، جنو بھیݨ ٻیٹھی، پھاپھو ٻیٹھی، باقی خیر ہے، اوہی نال چلھے چ آ کے ٻہہ ڳئے۔ چپ کر ٻیٹھے ہو۔ ہائے ہائے، شریعت کیڑھے پاسے ساکوں گھن ونڄݨا چاہندی ہئی، اساں کے کیتی کھلوتے ہیں؟ شریعت دا مسئلہ اے ہے، شک آلی جگہ توں ہی بچݨا چاہیدا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم اعتکاف ٻیٹھے ہوئے ہن مسجد نبوی۔ بریلی شریف وچ۔ رات the time ہے، رمضان شریف دا مہینہ ہے، قربان ونڄاں۔ تے آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والی بی بی صفیہ رضی اللہ تعالیٰ عنہا مسجد دے اندر آ ڳئی ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال کوئی ضروری ڳل کرݨی ہس۔ آپ صلی اللہ علیہ وسلم گھر والی نال ڳل بات کریندے کریندے جس ویلے او ٹرݨ لڳی ہے، آپ وی نال ٹر پئے۔ مسجد دے صحن دے اندر کھلوتے نا، آپ اپݨی گھر والی نال ڳل بات کریندے کھلوتے نا۔ اللہ دی شان، نال رستہ جو ہئی، دو صحابی گزرے، ادھی رات the time ہے، آپ صلی اللہ علیہ وسلم کہیں عورت نال ڳلاں کریندے کھلوتے نا مسجد نبوی وچ۔ ݙوہاں نے منہ پاسے دے پھیرے چا تے تیز تیز قدماں نال چل پئے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، علی رسلکما۔ آپ نے فرمایا، ݙوہائیں کھلو ونڄو، اڳے نہیں ونڄݨا۔ دونوں صحابی کھلو ڳئے۔ ہݨ جملہ سݨاواں، سبحان اللہ آکھݨ واسطے تیار ہووے، بخل نہ کرے، ایمان تازہ تھیوے۔ ݙوہائیں کھلو ونڄو، اڳاں نہیں ونڄݨا۔ جس ویلے ݙوہیں صحابی کھلو ڳئے رستے وچ، آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم فرمایا، جیڑھی عورت نال میں ڳلاں کریندا کھلوتاں، رات دے ٹائم مسجد وچ، میݙی اپݨی بیوی ہے۔ ہکا بکا رہ ڳئے ݙوہیں صحابی۔ حضرت، تساں اے ڳل سانوں کیوں سݨائی ہے؟ آپ نے فرمایا، اس واسطے تہانوں میں اے ڳل سݨائی ہے، ساݙی تہاݙی ٻولی ہے، اے نکھیڑا میں اس واسطے کیتا ہے۔ نکھیڑا، اے نکھیڑا میں اس واسطے کیتا ہے۔ اسے مقام تے کھلو کے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، ان الشیطان یجری من الانسان مجری الدم۔ شیطان بندے دے اندر ایویں چلدا ہے جیویں بندے دا خون چلدا ہوندا ہے۔ متاں تہاݙے دل وچ وسوسہ آ ونڄے ہا، حضور پتہ نہیں کیڑھی عورت نال ڳلاں کریندے پئے ہن، تے میݙے بارے دل وچ غلط خیال آیا نہیں تے ایمان ڳیا نہیں۔ قربان ونڄاں حضور دے کردار توں۔ ہݨ اپݨی اماواں بھیݨاں واسطے میں مسئلہ سݨاوݨ لڳا۔ ساݙیاں ماواں بھیݨاں سݨن۔ گھر دے اندر مہمان آ ڳیا ہے، سمجھو، متاں اساں مرد خوش ٻیٹھے ہوواں۔ مہمان آیا، میں چاہ پلائی ہے، مہمان آیا، میں روٹی کھوائی ہے، مہمان آیا، میں مرغی تیار کرائی ہے، دسترخوان سجائے، ہتھ دھوائن، مہمان دی خدمت کیتی ہے۔ حضور انور صلی اللہ علیہ وسلم فرمایا ہے، جیڑھا میزبان مہمان دی خدمت کرے، کھاݨا کھواوے، میں مثال ݙیندا، پاݨی پیواوے، روٹی کھواوے، حضور انور صلی اللہ علیہ وسلم فرمایا ہے، جیویں میزبان نوں پورا ثواب ملدا ہے، جیڑھی اوندی گھر والی نے کھاݨا تیار کیتا ہے، اس گھر والی نوں اللہ مرد دے برابر پورا ثواب عطا کریندا ہے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، من سعادة ابن آدم المرأة الصالحة۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، مرد دی خوش نصیبی ہے کہ بندے دی بیوی نیک ہووے۔ زمیناں ٻہوں ہن، اے خوش نصیبی ہے۔ جائیداد ٻہوں ہے، اے خوش نصیبی ہے۔ واہ بھائی واہ۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، مرد دی خوش نصیبی اے ہے، بندے دی بیوی نیک ہووے۔ حدیث پاک وچ آیا ہے، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، اللہ اپݨی شان دے مطابق مسکرا پوندا ہے۔ حضرت، او کیویں؟ فرمایا، جس ویلے رات دے ٹائم بیوی اٹھدی ہے تہجد دی نماز پڑھن واسطے، تہجد دی نماز پڑھ کے خاوند نوں وی اٹھایا اس، میں تاں اللہ نوں یاد کر چھوڑے، توں وی اللہ نوں یاد کریں ہا چا۔ بیوی نے خاوند نوں اٹھایا ہے، یا خاوند اٹھے تے بیوی نوں وی آکھس، توں وی ݙو چار رکعتاں تہجد دیاں پڑھ گھنیں ہا۔ انہاں دا اے نیکی آلا تعاون ݙیکھ کے اللہ نوں اپݨی شان دے مطابق مسکراوݨ آ ویندے۔ سب توں بڑی ہمدردی تاں اے ہے نا دین آلی۔ قال النبی صلی اللہ علیہ وسلم: المرأة إذا صلت خمسها وصامت شهرها وأحصنت فرجها وأطاعت بعلها فلتدخل من أي أبواب الجنة شاءت۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، جیڑھی مسلمان بی بی پنج ٹائم دی نماز پابندی نال پڑھے۔ ہݨ تاں حالات ہی نہیں رہے۔ ہائے ہائے، گھر گھر جھڳڑے فساد، اللہ دے سجدے چھوڑے سے، اللہ دی رحمت منہ موڑ ڳئی ہے۔ دوستاں نوں سݨیندا ہاں مثال، حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی خدمت دے اندر مائی حاضر ہوئی، ݙردی ہوئی، کمدی ہوئی، حضرت، ہک غلطی تے گناہ میݙے کول ہو ڳیا ہے، تساں میݙے واسطے دعا فرماؤ چا، اللہ میݙا گناہ معاف کر چھوڑے۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام فرمایا، کیڑھا گناہ کیتئی؟ کیوں؟ سوائے انبیاء علیہم السلام دے کوئی بندہ گناہاں توں پاک نہیں۔ جاڳو، میں ایک جملہ سݨاوݨا ہے۔ جتنے وی اللہ نے پیغمبر بھیجے، اللہ آپ تعداد ڄاݨدا ہے۔ میݙی چار انگلیاں ݙکھائے سارے دوست، تلے نہیں ݙیکھݨا، چار انگلیاں۔ چار ایسیاں چیزاں ہن جنہاں نوں اللہ توں بغیر کوئی وی نہیں ڄاݨدا۔ چیئرمین صاحب کتھاں ٻیٹھے نا؟ چار چیزاں۔ بس او کن نا، ایں واسطے میں متوجہ کیتا ہے۔ چار چیزاں۔ اللہ کریم دیاں صفتاں کتنیاں ہن، اللہ توں بغیر کوئی وی نہیں ڄاݨدا۔ نمبر 2، اللہ دے فرشتے کتنے ہن، اللہ توں بغیر کوئی وی نہیں ڄاݨدا۔ اللہ انساناں دی ہدایت واسطے کتنیاں کتاباں نازل کیتیاں، کتاباں دی گنتی وی اللہ توں بغیر کوئی نہیں ڄاݨدا۔ چار کتاباں مشہور ہن، تورات شریف، انجیل شریف، زبور شریف، قرآن پاک، اے تاں چار مشہور کتاباں ہن۔ کل کتنیاں کتاباں اللہ نے بھیجیاں، اللہ توں بغیر کوئی وی نہیں ڄاݨدا۔ اللہ دیاں صفتاں ہک، اللہ دے فرشتے دو، تے اللہ دیاں کتاباں ترے، تے نمبر 4، انساناں دی رہنمائی واسطے اللہ نے کتنے پیغمبر بھیجے نا، نبیاں دی تعداد وی اللہ توں بغیر کوئی نہیں ڄاݨدا۔ ایں واسطے علماء جس ویلے ذکر کرن نا، 1,24,000، خیال کریں میݙے ݙیکھے، 1,24,000 نال اے لفظ ضرور آہدن یا کم و بیش۔ صحیح تعداد پیغمبراں دی وی کوئی نہیں ڄاݨدا۔ چار چیزاں۔ آپ صلی اللہ علیہ وسلم تے جتنے وی اللہ پیغمبر بھیجے نا، ساری کائنات دے انساناں وچوں صرف پیغمبر معصوم ہوندے۔ معصوم دا مطلب وݙے گناہاں توں وی پاک، چھوٹے گناہاں توں وی پاک۔ معصوم دا مطلب گناہ کرݨا تاں بعد دی ڳل اے، اللہ پیغمبر دے دل وچ گناہ دا ارادہ ہی پیدا نہیں تھیوݨ ݙیندا۔ میݙے دعوے تے غور کیتا وے، وعظ سݨدے رہندے ہو، میں دلیل سݨینداں۔ دعویٰ اے کیتم، اللہ پیغمبر دے دل وچ گناہ دا خیال ہی نہیں آوݨ ݙیندا۔ دلیل قرآن وچ ہے۔ 12واں سپارہ، سورت دا ناں سورت یوسف ہے۔ فرمایا، وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ اے میݙے سامݨے سورت یوسف کھلی ہوئی ہے، آیت نمبر 24۔ اللہ دیاں کروڑاں رحمتاں ہوون، رئیس المفسرین، سند المحدثین، حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ بھچراں والے کیویں عجیب انداز نال مقام سمجھایا نے۔ اللہ فرمیندے، وَلَقَدْ هَمَّتْ بِهِ، زلیخا پکا گناہ دا ارادہ کر چھوڑا ہئی، تے وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام چونکہ نبی ہئی، اس واسطے حضرت یوسف نے غلط کم دا ارادہ وی نہیں کیتا۔ پیغمبر دا دل گناہ دے ارادے توں اللہ پاک رکھیندا ہے۔ ہݨ خیال کرے جیڑھا جملہ سݨاوݨا۔ آپ صلی اللہ علیہ وسلم دا لقب ہے خاتم المعصومین۔ سمجھو تاں، عقیدے دا مسئلہ ہے۔ خاتم المعصومین، جتنے وی اللہ نے معصوم پیغمبر بھیجے نا، آپ صلی اللہ علیہ وسلم انہاں وچوں آخری معصوم ہن۔ آپ توں بعد اللہ نے کوئی معصوم نہیں بݨاوݨا۔ جیڑھا ہر قسم دے گناہاں دے ارادے توں پاک ہووے، اللہ نے اے کمال ختم کر چھوڑیا آمنہ دے لال تے۔ عقیدے دا مسئلہ ݙیکھݨ، کوݨ میکوں ݙسیسی؟ آخری آخری معصوم تے گناہاں توں پاک پیغمبر کوݨ ہن؟ امام الانبیاء۔ کوݨ؟ جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم۔ اڳلا جملہ خیال نال سݨنا ہے۔ حضرت صدیق اکبر دی شان وی برحق، فاروق اعظم، حضرت عثمان، حضرت علی المرتضیٰ، حضرت سعد، حضرت سعید، حضرت عبدالرحمن ابن عوف، حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما دی شان وی برحق، حسنین کریمین دی شان برحق، بی بی فاطمہ دی شان برحق، آپ دی باقی ترے بیٹیاں حضرت زینب، حضرت رقیہ، ام کلثوم دی شان برحق، آپ دے سارے صحابہ دی شان برحق۔ لیکن معصوم آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم آخری ہن، آپ توں بعد کوئی وی معصوم قیامت تک اللہ نہیں بݨاوݨا۔ جملہ سمجھ آیا ہے؟ چپ کر بیٹھے ہو۔ یہ عقیدہ سمجھ آیا ہے؟ نہیں آیا، نہیں آیا، نہیں آیا۔ حضرت حسن دی شان برحق، حضرت حسین دی شان برحق، حضرت زین العابدین دی شان برحق، حضرت محمد باقر دی شان برحق، حضرت جعفر صادق دی شان برحق، حضرت موسیٰ کاظم دی شان برحق، حضرت علی رضا دی شان برحق، حضرت علی تقی دی شان برحق، حضرت علی نقی دی شان برحق، شان دے مقام سب دا برحق۔ لیکن آخری معصوم آمنہ دے لال ہن، کیونکہ صرف پیغمبر معصوم ہوندا ہے، پیغمبر توں علاوہ کوئی بندہ امت دا معصوم نہیں۔ اڄݨ ہی سمجھ نہیں آئی، اڄݨ ہی نہیں آئی۔ ہݨ ہور تاں میرے کول علاج کونی، جے اڄݨ ہی نہیں آئی تاں۔ آؤ سݨو، حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام فرمایا، کیڑھا گناہ کیتا ای مائی؟ سبق، سبق۔ کیوں؟ انبیاء علیہ السلام توں علاوہ باقی انساناں توں کوئی نہ کوئی کمی بیشی، گھاٹا وادھا تھی ویندا ہوندا ہے۔ مائی آکھݨ لڳی، حضرت، میݙے توں غلط کم تھی ڳئے۔ غلط کم توں بعد ٻال میݙا ڄم پئے تے میں اپݨے گناہ تے پردہ پاوݨ واسطے ٻال نوں ہتھاں نال قتل کر چھوڑے۔ معصوم بچے دا قتل، غلط کم۔ لفظ میکوں یاد ہن۔ حضرت موسیٰ علیہ السلام فرمایا، اخرجی یا فاجرہ، او گناہگار، غلط کردار آلی، نکل ونڄ، میں تینوں ویکھݨا ہی نہ چاہندا، تیݙے واسطے بخشش دی دعا کراں۔ عورت پریشان تھی کے پہلے آئی ہئی، زیادہ پریشان تھی کے نکلی ہے۔ اللہ نے جبریل فرشتے نوں بھیج چھوڑا ہے۔ جبریل آکھݨ لڳا، اللہ دے پیارے پیغمبر موسیٰ علیہ السلام، مینوں اللہ نے بھیجا ہے۔ اللہ فرمیندا پیا ہے، تساں اس مائی نوں مایوس کر کے کڈھ چھوڑے اپݨی محفل وچوں، اس واسطے بخشش دی دعا نہیں وے کیتی۔ تہاݙا کیا خیال ہے میرے پیغمبر؟ برا کم تے قتل، اس توں وݙا گناہ ہور کوئی نہیں دنیا وچ۔ حضرت موسیٰ علیہ السلام حیران ہووݨ لڳے۔ جبریل فرشتہ آکھݨ لڳا، اللہ پاک دا سنیہا اے ہے، اے ݙوہیں ٻہوں وݙے گناہ ہن، لیکن ڄاݨ ٻجھ کے ہک فرض نماز چھوڑنا زنا تے قتل توں ہی وݙا گناہ ہے۔ ہݨ اے وعظ مکا، تساں موٹر سائیکلاں دیاں ککاں مریندے تے ڳئے، نماز نہیں پڑھنی۔ بڑا افسوس ہے، خدا دی قسم ہے۔ اے تاں ݙیہاڑے قیامت دے پتہ لڳݨے نا سانوں۔ وعظ سݨنے وݙے سوکھے ہن۔ ہݨ میں حدیث سݨائی ونڄاں۔ قال النبی، اڄ حدیثاں دے پاسے میݙا ذہن ٹر پئے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، ما تزول قدما عبد حتی یسأل عن اربع۔ آپ نے فرمایا، زمین بندے دے پیر پکڑ گھنسی ݙیہاڑے قیامت دے، جتنے تک چار سوالاں دے جواب بندہ نہ ݙیسی، زمین بندے دے قدم نہیں چھوڑنے۔ پہلا سوال، عن عمرہ فیما افناہ۔ میں اللہ 60، 70 سال دی عمراں تینوں ݙتی ہئی، بندہ زندگی کتھاں ڳال کے آیا ہیں؟ زندگی کیویں ساݙی گزری؟ عمر ہوئی 10 تے کوئی نہ پچھے راہ۔ ٻچے توں کہیں پچھݨے رستہ، جنوں آپ پتہ کونی۔ عمر ہوئی 10، کوئی نہ پچھے راہ۔ عمر ہوئی 20، ڈھڈ اچ ٻولن شینہہ۔ بکھ لڳی ہے، فلانی شے گھن آؤ، فلانی شے۔ عمر ہوئی 30، ہݨ ڳیا پرنی۔ عمر ہوئی 40، ڳاٹے پئے ڳئی 45۔ ہݨ ٻال روندن، ہک دی دوا دارو کرو، فلاں کرو، اُݙے بھڄو، ڈاکٹر نوں سݙ گھنو۔ عمر ہوئی 50، ڳاٹے پئے ڳیا پھاہ۔ ہݨ بھئی شادیاں کرو، رشتے ڳولو، ٻچاں دے، ٻچیاں دے۔ عمر ہوئی 60، ہتھ اچ پھدی لٹھ۔ میں غلط آکھدا ٻیٹھاں؟ ایہ ڳالھ نہیں۔ عمر ہوئی 60، ہتھ اچ پھدی لٹھ۔ عمر ہوئی 70، ہر کوئی آکھے 72۔ یہ ڳالھ نہیں سمجھ آئی تہاکوں؟ عمر ہوئی 60، ہتھ اچ پھدی لٹھ۔ عمر ہوئی 70، ہر کوئی آکھے 72 چے۔ ہر کوئی آکھے 72۔ عمر ہوئی 80، کوئی نہ پچھے ݙودھ تے لسی۔ عمر ہوئی 90، کول نہ کوئی ٻہوے۔ عمر ہوئی 100، آکھے ہݨ تاں مگروں لہو۔ نہ ملکو، میں غلط آکھے؟ ہائے، اے زندگی ڳل ڳئی ساݙی، سوچا ہی نہیں اساں کے کیتے۔ ہائے ہائے۔ پہلا پہلا سوال عمر دے بارے وچ، کتھاں ڳال کے آئے ہیں زندگی؟ کیڑھا جواب ݙیساں؟ سینماواں تے ڳل ڳئی، میلیاں تے ڳل ڳئی، ککڑ بھڑیندے ہوئے ڳل ڳئی، رچھ کتے دیاں لڑائیاں کریندے ہوئے، ایہ جواب ݙیساں اللہ نوں؟ زمین قدم نہیں چھوڑنے، جتنے توڑیں ہک ہک لحظے دا حساب نہ ݙیسی۔ دوسرا سوال اللہ کرݨے، عن شبابہ، بندہ جوانی کتھاں برباد کیتی ہاوی، حساب ݙے۔ ہائے ہائے۔ در جوانی توبہ کردن شیوۂ پیغمبری، وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار۔ جوانی میں عدم کے واسطے سامان کر غافل، مسافر شب کو اٹھتے ہیں جو جانا دور ہوتا ہے۔ عمر دا حساب ہک، جوانی دا حساب ݙو، تے نمبر ترے، مالہ من این اکتسب و فیم انفق۔ بندہ حساب ݙے، زمیناں، جائیداد، مال، کوٹھیاں، پیسہ، مال کمایا کیویں تے لایا کیویں؟ کیڑھا جواب ݙیساں؟ پرائی زمیناں تے قبضے کیتے ہاسے، سود دے پیسے نال کوٹھیاں بݨائیاں ہاسے، ڈاکے تے چوریاں مار کے مال لٹا ہاسے، ایہو جواب ݙیساں؟ تے چوتھا مسئلہ جیڑھا سݨاوݨا ہے اڄ دے وعظ دے حوالے نال، ماذا عمل بعد ما علم، جیڑھے مسئلے سݨے ہانی، عمل کتنا کیتا وی؟ اے سوال۔ وعظ سݨنا تاں بڑا سوکھا ہے، عمل کتنا کیتا وی؟ بندہ حساب ݙے۔ جتنے توڑیں سݨے مسئلہ تے عمل دا حساب نہ ݙیسی، زمین نے قدم نہیں چھوڑنے۔ پڑھ پڑھ تسبیح دنیا داری دی، اتے ݙاڑھی کیتی ہوئی چٹی، مسجد وچ کدی پیر نہ پاویں، نوی قبر اندھاری ݙٹھی۔ مال یتیم دا ایویں کھاویں، جیویں لڳے ترکاری مٹھی۔ حافظ یارا، پتہ اس ویلے چلسی، جس ویلے منہ تے آسی آ مٹی۔ جیڑھی مسلمان بی بی پنج ٹائم دی نماز پابندی نال پڑھے، صامد شہرہ، رمضان شریف دے روزے وی پابندی نال رکھے۔ تے جیڑھیاں ݙیہاڑاں وچ عورت نے روزہ نہیں رکھݨا منع ہے، جتنے روزے رہ ڳئے انہاں ݙیہاڑاں دے، رمضان توں بعد او روزے رکھے۔ مسئلہ سمجھ آ ڳیا؟ اڳوں چلو۔ تے نمبر 3، احصنت فرجہا، تریجھی خوبی عورت دی عزت دی حفاظت کرے۔ تے نمبر 4، اطاعت بعلہا، خاوند دا آکھا منے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قال النبی صلی اللہ علیہ وسلم، تصدقن یا معشر النساء، فانی اریتکن اکثر اہل النار۔ آپ نے فرمایا، بیبیو، مائیو، اللہ دے ناں تے خوب صدقہ خیرات ݙتا کرو۔ اللہ نے مینوں نظارہ کرایا ہے، جہنم دی بھا دے اندر عورتاں نے زیادہ سڑنا ہے۔ قلن وبم یا رسول اللہ، بیبیاں حیران تھی ڳئیاں، حضرت، عورتاں نے کیوں زیادہ سڑنا ہے جہنم دی بھا وچ؟ آپ نے فرمایا، تکثرن اللعن و تکفرن العشیر، اس واسطے زیادہ سڑنا ہے، ہک ݙوجھے تے لعنتاں زیادیاں کریندیاں ہو۔ ذرا ناراض تھئی پتر تے کہ لکھ لعنت ہیوی۔ اے لفظ ہے لکھ، لکھ، لکھ دا وڳڑ کے لکھ بݨ ڳیا ہے۔ لکھ لعنت دا پلوتا ٻیٹھی کڈھیندی ہے اولاد کوں، تے جیندے تے اللہ ہک واری لعنت کرے، ست نسلاں توڑیں اثر ویندے۔ ہݨ حالات کیا ہن؟ تے نمبر 2، تکفرن العشیر، اس واسطے جہنم دی بھا چ عورتاں زیادہ سڑنا ہے، خاوند دی ناشکری ٻہوں کریندیاں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ٹرے مکہ مکرمہ وچوں ملک شام دے اندر، شام وچوں ٹرے، مکہ مکرمہ دے اندر پہنچے، حضرت اسماعیل علیہ السلام نال ملاقات کرݨی ہانے۔ حضرت اسماعیل گھر کوئی نہ ہن۔ حدیث پاک وچ آیا ہے۔ دروازہ کھڑکایا۔ گھر والی پچھیا، کون؟ کہ حضرت اسماعیل علیہ السلام نال ملݨا ہے۔ گھر والی آکھݨ لڳی، حضرت، او تاں شکار کرݨ واسطے ڳئے ہن جنگل وچ، کوئی نہ کوئی جنگلی جانور شکار کر کے گھن آسن، ساݙی کٹوی بھاڄی چلدی رہسی کجھ ݙیہاڑاں۔ حضرت ابراہیم علیہ السلام فرمایا، اے ݙسا، کیویں زندگی پئی گزردی وی؟ حضرت، وݙی اوکھی آں، بڑی تنگ آں۔ سب کجھ ہووݨ دے باوجود، ایمان نال ݙسو، ایمان نال سارے ساتھی میرے ݙیکھ کے، ہووے حضرت اسماعیل علیہ السلام شان والے پیغمبر دی بیوی، تے پیغمبر اپݨی گھر والی کوں پریشان رکھ سڳدے؟ خوامخواہ خاوند دی شکایت شروع کر ݙتی س، خوامخواہ اوندی ناشکری شروع کر ݙتی س۔ حضرت ابراہیم علیہ السلام فرمایا، جس ویلے حضرت اسماعیل واپس آون، میݙا سنیہا ݙیویں، اپݨے گھر دے دروازے دی چوکاٹھ نوں تبدیل چا کر۔ حضرت ابراہیم علیہ السلام واپس چلے ڳئے۔ حضرت اسماعیل جس ویلے گھر پہنچے، بندہ پچھدے بھئی کوئی آیا ڳیا حال احوال؟ گھر والی آکھݨ لڳی، ایویں ہک بزرگ شکل و صورت والے بندے آئے ہن۔ اللہ، او تاں حضرت ابراہیم علیہ السلام میݙے ابا جان ہن۔ اے شکل و صورت تاں نورانی انہاں دی ہے۔ اچھا، کوئی سنیہا، کوئی حال احوال؟ آکھے جی، انہاں مینوں سنیہا ݙتا ہے، حضرت اسماعیل پتر نوں آکھے، گھر دے دروازے دی چوکاٹھ نوں تبدیل چا کر۔ حضرت اسماعیل فرماوݨ لڳے، پیغمبر تاں اعلیٰ قسم دا دانا تے عقل مند ہوندا ہے، ابا جان میکوں نصیحت کر کے ڳئن، ناشکری کرݨ والی بیوی نکاح چ رہوݨ دے قابل نہیں، اینوں طلاق چا ݙے۔ طلاق ݙے کے فارغ کر چھوڑا نے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا، کجھ مدت توں بعد حضرت اسماعیل دی ملاقات واسطے حضرت ابراہیم علیہ السلام پہنچے۔ مکے شریف وچوں سفر کر کے ہن ملک شام وچ۔ حضرت اسماعیل اس ویلے وی گھر کوئی نہ ہن۔ شکار واسطے ڳئے ہوئے ہن جنگل وچ۔ حضرت ابراہیم علیہ السلام نے پچھے، کیویں پئی گزردی ہے؟ اندروں گھر والی جواب ݙتے، الحمدللہ علی کل حال، اللہ دے فیصلے تے تقدیر تے راضی آں، وݙی سکھی آں، الحمدللہ بڑی چنڳا ٹائم پیا گزردا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام فرمایا، جس ویلے حضرت اسماعیل آون، ہک میݙا سنیہا انہاں نوں ݙیویں، ایں گھر دی چوکاݨ نوں تبدیل نہیں کرݨا، برقرار رکھݨا ہے۔ جس ویلے حضرت اسماعیل واپس آئن، گھر والی نے حال سݨائی، میں ہک بزرگ ہے، اللہ، ایں شکل و صورت آلے تاں ابا جان ہن، قسمت دی ڳل ملاقات نہ ہو سڳی۔ کوئی سنیہا، کوئی حال احوال؟ اڳے فرما ڳئے، گھر دے دروازے دی چوکاݨ تبدیل نہ کریں۔ حضرت اسماعیل علیہ السلام فرمایا، ابا جان فرما ڳئے، شکر کرݨ آلی بیوی تیݙے نکاح دے اندر آوݨ دے قابل ہے، طلاق دا ناں وی نہیں چاوݨا۔ ہݨ حالات کے بݨ ڳئے؟ بکسے بھرے پئن کپڑاں دے، آکھسی میں تاں ٹاکیاں پائی ودی آں۔ جتیاں نال کمرہ بھرا پیا کہ میں تاں پیروں راݨی ودی آں، تے ݙتی کے شے، بھاویں پیکے کھاوݨ دی کوشش نہ ہووے۔ چپ کر ٻیٹھے ہو۔ مسئلہ شروع کتھوں کیتا ہم؟ پہلی آیت توں، واذکر فی الکتاب مریم، میݙے محبوب بی بی مریم دا ذکر کرو۔ اللہ ناں حضرت مریم دا چایا ہے، باقی کہیں عورت دا نہیں چایا، کیونکہ عورت دے ناں دا ہی پردہ ہے، جسم دا ہی پردہ ہے، آواز دا ہی پردہ ہے۔ اے مسئلے اڄ اتنے کافی ہن۔ زندگی ہوئی تاں انشاءاللہ حاجی یعقوب صاحب دے ڈیرے تے 20 تاریخ نوں وعظ کریسوں۔ 20 تاریخ آوݨ آلی ٻدھ آلا ݙینہہ بݨدا ہے صاحب، اے آوݨ آلی ٻدھ۔ اڄ کیڑھا ݙینہہ ہے؟ ہفتہ ہے نا؟ ٻدھ آلے ݙینہہ انشاءاللہ وعظ ہوسی حاجی یعقوب صاحب دے ڈیرے تے انشاءاللہ۔ سارے دوستاں کوں دعوت ہے، قصہ انشاءاللہ اتھاں پورا کریساں۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی، جی؟ وریامے آلے ڈیرے تے، حاجی یعقوب صاحب، حکیم صاحب انہاں دے ڈیرے تے، 20 تاریخ آوݨ آلی ٻدھ نوں پیشی توں بعد انشاءاللہ۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ رشتے دار ہوون نا شرک کرݨ آلے، تو بندہ انہاں نال دنیا دے معاملات رکھ سکدا ہے۔ دنیا دے معاملات، سݨدے پئے ہو؟ دنیا دے معاملات۔ باقی اگر جیڑھے بندے دی موت شرک آلے عقیدے تے آ ڳئی ہے تاں اوندا جنازہ پڑھݨا منع ہے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ تے جیندا عقیدہ شرکیہ ہوئے، اوکوں رشتہ ݙیوݨا ہی منع ہے، خیال کرے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ حاجی صاحب انہاں نوں آخری عمر ہی صدمہ آیا ہے، چاچے ایوب انہاں نوں ٻچے دی فوتگی دا۔ پچھلے واری میں جو کجھ عرض کیتا ہے، تساں دوستاں سݨیا ہے۔ میں مرحوم واسطے دعا گو ہاں، اللہ اے ساݙا سݨنا سݨاوݨا قبول فرما کے مرحوم دی بخشش تے رفع درجات دا ذریعہ بݨاوے۔ ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک۔